صاف نيت ڪري حامي ڀري جڏهن ايندو سوالي آ. صاف نيت ڪري حامي ڀري ها جڏهن ايندو سوالي آ. ڌڻيء در گنج ملندو آ اهو ويندو نه خالي آ. حڪومت لازوالي آ جي آيا سي اگهجي ويا. نبيء جي دين دامن ۾. نبيء جي دين دامن ۾ وڙهيل آيا به اگهجي ويا. نبيء جي دين دامن ۾ وڙهيل آيا به اگهجي ويا. اسان جهڙا ڪنا ڪوجها ڪريل آيا به اگهجي ويا. محمد اهو گل آ، محمد اهو گل آ، سڪڻ جو ناهي نالو. محمد جي محبت ۾ سڪل آيا به اگهجي ويا. لوگ ڪهتي هين، لوگ ڪهتي هين خدا نظر نهين آتا، خدا نظر آتا هي جهان ڪڇ نظر نهين آتا. شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي شهيد ڪي ممات هي ممات بي حيات هي شهيد ڪا جو خون هي وه قوم ڪي زڪوات هي. ملي گي جنت پيئين گي ڪوثر اسي ڪو محشر ۾ چين هوگا نبي محبت ڪرين گي اسي ڪي جس ڪي دل ۾ حسين هوگا. قابل صد احترام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيزو، دوستو، ڀائرو ۽ بزرگو! مان رب ڪريم جي رحمت ۽ برڪت حاصل ڪرڻ جي لاء چند آيتون اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪيون آهن. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهين اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي تشريف آوري، ساٿين جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. جن دوستن محنت ڪري، ڪوشش ڪري، جاکوڙ ڪري، ٽڪو ٽڪو جوڙي هي قرآن جو پروگرام، هي ڪچهري، هي اجتماع، هي جلسو سينگاريو، سجايو، الله تبارڪ و تعالي دوستن جي مال ۾، رزق ۾، ٻچن ۾، ڪاروبار ۾ الله سين برڪت جو معاملو فرمائي. پهريون مرتبه اوهان جي ڳوٺ جي اندر. برادر مڪرم منهنجو ڀاء جناب ادا شير علي اڄڻ صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي رب سائين قرآن عظيم جي ديني علمي فڪري محفل ۾ اچڻ جو موقعو ۽ شرف نصيب فرمايو آهي. تادير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري قرآن واري محفل ۾ ويهون ضرورت عمل جي آهي. الله تبارڪ و تعالي اوهان جي ڳوٺ کي دين سان آباد فرمائي الله سائين اوهان جي ڳوٺ کي قوم کي تا قيامت تائين آباد فرمائي پاڻ ۾ ايڪو ٻڌي صلح جي توفيق نصيب فرمائي. وقت کي بچائيندي عرض رکان اوهين اسان جيڪڏهن تاريخ جو مطالعو ڪنداسين اسلامي لحاظ سان سال جو ابتدائي ۽ شروعاتي مهينو محرم الحرام جو مهينو ۽ سال جو آخري مهينو ذوالحج جو مهينو. ذوالحج جي مهيني ۾ جنهن جوان جي قرباني آ اهو به پيغمبر جو لال آ. سال جي منڍ واري مهيني، شروعاتي مهيني يعني محرم الحرام جي مهيني ۾ جنهن جوان جي قرباني آ اهو به پيغمبر جو لال. سال جي منڍ ۾ جنهن جو مرڪزي ڪردار اهو به نبي جو ٻچو آ، آخر ۾ جنهن جو مرڪزي ڪردار اهو به پيغمبر جو ٻچو آ. ۽ محرم الحرام جي مهيني جي معنيٰ ئي آهي احترام، عزت، عظمت، وقار، مقام، درجي وارو مهينو. ۽ هي مهينو امن وارو مهينو آهي. ۽ اوهان ئي اسان اهڙا حالات پيدا ڪري چڪا آهيون. جڏهن محرم جو مهينو به ايندو. شريف طبقو پريشان، علماء جو طبقو پريشان، امن ڪميٽي پريشان، حڪومت پريشان. وجه ڪهڙي آ؟ حالانڪه هي مهينو ته امن ۽ ادب ۽ احترام وارو مهينو آ. سائين جن جي زماني ۾ به مڪي جا مشرڪ ڪافر به هن مهيني جو احترام ڪندا ها. پاڻ ۾ جهڳڙا، فتنا، فساد، جنگيون، جڏهن هي مهينو پهچندو پوء هڪ ٻئي کي چوندا ها بابا محرم جو مهينو پهچي چڪو آهي. ائين ناهي ته هن مهيني جو مقام شهداء ڪربلا کان بعد وڌيو آهي نه، هي مهينو پهريان به عزت وارو آهي. پر مان محبت ۾ هيء ڳالهه ضرور چوندو آهيان محرم جي مهيني کي شهرت ملي آهي ته حسين جي شهادت سان ملي آهي. حسين سائين جي شهادت سان ملي. عرب ٿو فرمائي ته هن مهيني ۾ ظلم ڪرڻو ناهي. ظلم ڪرڻو ظلم ڪرڻو ناهي. مان اوهان کان پڇان ٿو منهنجا وڏڙا ويٺا آهيو، منهنجا محسن ويٺا آهيو، تجربيڪار ويٺا آهيو. جڏهن به محرم جو مهينو آيو آ سچ ٻڌايو دل تي هٿ رکي ٻڌايو ته صحابه جي مٿان تنقيد ٿي آ يا نه؟ پوء صحابه کي ڳالهائڻ ظلم ناهي؟ ابوبڪر کي پيو ڳالهائين. هي محرم ادب جو مهينو آ. عمر کي ڳالهائي ظلم پيو ڪرين. هي مهينو احترام وارو مهينو آ. عثمان سائين کي ڳالهائي ظلم پيو ڪرين. هي مهينو احترام وارو مهينو آ. هن مهيني ۾ ظلم ڪرڻو ظلم ڪرڻو ناهي. پوء مان هي به مثال ڏيندو آهيان. وڃي محفليون ڪيو، مجلسيون ڪيو، پروگرام ڪيو، اسان کي ڪو اعتراض ناهي پر حضور جي صحابه کي نه ڳالهايو. اسان جو ڪنهن جي مٿان اعتراض ڪا تنقيد ڪونهي. جي رحل تي قرآن پيو آ، رحل سهڻو لڳندو آ. الماڙي ۾ قرآن کي سجائيندي الماڙي سهڻي لڳندي آ. ڀلو وڳو پائيندي جوان سهڻو لڳندو آ. پيرن ۾ چپل سٺي پائيندي قدم سهڻا لڳندا آهن. پوء مان هي مثال ڏيندو آهيان، جنهن مسلمان جي دل ۾ پيغمبر جي صحابه جي محبت آ، اهو مسلمان سهڻو لڳندو آ. اهو مسلمان سهڻو لڳندو. مان پنهنجي موضوع تي اچان. دنيا جو جهان فاني آ. هڪڙا ايندا هڪڙا ويندا، رب کي صفائي ڪرڻي آ، اهو پيو جهان هلندو. عزيزو جڏهن ٽيم پورو ٿي ويو نه، دنيا جا معتبر، تونگر ڏاڍا ڀرجي پون تڏهن بچائي، ولو ڪنتم في بروج مشيده لوهن ڪوٽن ۾ هجي تڏهن به موت نه ڇڏيندو. پر جيڪڏهن حياتي جي ڪا گهڙي آئي، دنيا گڏجي پئي مٽائي، مٽائي نه ٿي سگهي. ڪيڏا به حالات تنگ ٿي وڃن، بيماري جي بستري تي چڙهندو پيو آهيان، ڏک اچي وڃن، سک اچي وڃن، قرباني ڏيوڻي پئي، حالات تنگ بڻجي چڪا آهن، پر تڏهن به الله کان موت جي طلب ڪرڻي. ابا موت گهرڻو ناهي. اهڙا به ساٿي هوندا آهن، بابا بيروزگار ۽ روزگار جي تنگي آهي، ان کان مران ته جان ڇٽي. ڇوري پريشان ڪيو آهي، مران ته جان ڇٽي. گهر ۾ پريشاني آهي، مران ته جان ڇٽي. اهي جملا نبي جي تعليمات جي خلاف آهن. الله کان موت جي طلب ڪرڻي ناهي. پر هڪڙو موت آ، عزت وارو موت آ، عظمت وارو موت آ، غيرت وارو موت آ، شجاعت ۽ بهادري وارو موت آ، الله جو پسنديده موت آ، اهو شهادت وارو موت آ. ان موت جي رب کان طلب طلب ڪرڻي آ. امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله عليه وسلّم شهادت جي موت جي پاڻ تمنا ڪئي آ. توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا. توجه ته ڪجانء. منهنجو آقا عرض ڪندو پيو آ، او منهنجا ڪريم الله، تنهنجي نالي تي ڪپجي وڃان وري زنده ٿيان، تنهنجي نالي تي ڪپجي وڃان وري زنده ٿيان، تنهنجي نالي تي ڪپجي وڃان وري زنده ٿيان. هڪ مرتبه تمنا نه ڪئي آ، بار بار محمد مصطفيٰ تمنا ڪئي آ. توجه ته ڪجانء، امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلّي الله عليه وسلّم ٿا فرمائن، جڏهن شهيد شهادت جي منزل تي پهچندو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پهريان الله تبارڪ و تعاليٰ ان جي گناهن کي معاف فرمائيندو آ، پهريان الله تبارڪ و تعاليٰ ان کي عذاب قبر کان محفوظ فرمائيندو آ، پهريان الله تبارڪ و تعاليٰ ان کي جنت جا محلات ڏيکائيندو آ، پهريان الله تبارڪ و تعاليٰ ان کي ايمان جو لباس پهرائيندو آ. بلند آواز سان هي به علماء کان جملا ٻڌندا آهيو، توجه ته ڪجانء، جڏهن جنتي جنت ۾ ويندا، شهيدن کي الله فرمائيندو، توهان جي ڪا تمنا آهي، توهان جي ڪا آرزو آ، توهان جي ڪا آرزو آ، عرض ڪندا الله اسان کي دنيا ۾ موٽاء، توهان جي دنيا ۾ وڃي ڪري ڇا ڪندؤ، زمين جي طلب آ، ڪاروبار جي طلب آ، دڪانن جي طلب آ، پئسي جي طلب آ، شهرت جي طلب آ، توجه ته ڪجانء، عرض ڪندا الله اسان کي ڪنهن شيء جي طلب ناهي، ڪريم الله تنهنجي جنت ۾ ڪنهن شيء جي ڪمي ناهي، شرابن طهورا جي ڪمي ناهي، مٺي پاڻي جي ڪمي ناهي، کير جي ڪمي ناهي، ميون جي ڪمي ناهي، لذت جي ڪمي ناهي، الله تنهنجي جنت نعمتن سان ڀريل آ، الله ڪائي ڪمي ناهي، هڪ تمنا آهي، هڪ آرزو آ، الله اسان کي دنيا ۾ موٽاء، تنهنجي نالي تي وري ڪپجي اچون، الله اهو تنهنجي جنت ۾ مزو ناهي، جيڪو تنهنجي نالي جي نالي ۾ ڪسجڻ ۾ مزو ۽ قرار آ. شهادت وڏو درجو آ، توجه ته ڪجانء، وات تي تالو لڳي وڃي، شهيد کي مئل چوڻو ناهي، مان نٿو چوان، حق آ پيو ڪري رب جو قرآن، کول خدا جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا بل احياء ولكن لا تشعرون. بلند آواز سان مان هيئن به چوندو آهيان، عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، جنت به قرآن ۾ آ. الله سائين قرآن ۾ ڇا ٿو فرمائي، ولا تقولوا نه چئو، الله ڇا نه چئو، لمن يقتل في سبيل الله اموات، جيڪي منهنجي نالي تي ڪپجي وڃان ان کي مئل چوڻو ناهي. الله ڇا جي ڪري نه چئو، الله سائين قرآن ۾ ٿو فرمائي، مئل مردي کي چئبو آ شهيد زنده، ان ڳالهه کي مان الله پاڻ پيو ڄاڻان. توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. ايئن به ام العلماء کان جملا ٻڌندا آهيو، جڏهن شهيد شهادت جي درجي تي پهچندو آ، توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. الله تبارڪ و تعالي انهن جي روحن کي سائي رنگ جي پکين جي گجن ۾ رکرائي، گجن ۾ رکرائي، الله تبارڪ و تعالي جنت جا سير پيو ڪرائي، ان پکين جا آکيرا الله جي عرش سان لڳل آهن. وڏو درجو آ، وڏو مقام آ، توجه ته ڪجانء، شهيد جو واپار ڪنهن سان آ؟ ڪنهن سان آ؟ رب سان آهي. تون دنيا ۾ واپار ڪندو آ، باغ جو واپار، نفعو دنيا ۾ ملندو آ، ڪپڙي جو واپار، نفعو دنيا ۾ ملندو آ، پلاٽنگ جو واپار، نفعو دنيا ۾ ملندو آ، توجه ته ڪجانء، شهيد جو واپار ڪنهن سان؟ رب ڪريم سان. جان جو واپار، مال جو واپار، الله سائين قرآن ۾ ٿو فرمائي، ان واپار جو بدلو مان رب وٽ جنت آ. ياسين شريف کوليون ويٺو آ، ٽيويهين سيپاري جو منڊ آ، ان منڊ ۾ حبيب نجار جو بيان آ. توجه ته ڪجانء، الله سائين قرآن ۾ ٿو فرمائي، منهنجي توحيد جو وعظ ڪندو پيو آ، هيڪڙائي جي تقرير ڪندو پيو آ، ماران ملنديون پيون آهن، تڏهن به بيان جاري آ، ماران ملنديون پيون آهن، تڏهن به تقرير جاري آ. الله سائين قرآن ۾ ٿو فرمائي، جڏهن مان رب جي بارگاهه ۾ پهتو آهيان، مان الله اعلان جنت جو فرمايو، کول رب جو قرآن، فرمايو، وما لي لا اعبد الذي فطرني واليه ترجعون اتخذ من دونه آلهة ان يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون اني اذا لفي ضلال مبين اني آمنت بربكم فاسمعون. بلند آواز سان الله ٿو فرمائي، جنهن روح ان جو مان رب ڏي پهتو آهيان. رب سائين قرآن ۾ ڇا ٿو فرمائي؟ قيل ادخل الجنة، مان الله جنت جو اعلان فرمايو، معنيٰ شهادت جي واپار جو بدلو، توجه ته ڪجانء جنت آ. الله اڪبر ڪبيرا، هيڏي ته نهار، هن محرم الحرام جي مهيني ۾ عظيم هستين جي قرباني آ ۽ هن مهيني ۾ الله تبارڪ و تعاليٰ عظيم ڪم ڪرڻ فرمايا. توجه ته ڪجانء، الله تبارڪ و تعاليٰ جناب آدم جي مٽي کي جمع فرمايو، تڏهن به محرم جو مهينو، الله تبارڪ و تعاليٰ آدم پيغمبر جي مٿي تي خلافت واري تاج کي سينگاريو، ها تڏهن به محرم الحرام جو مهينو، الله تبارڪ و تعاليٰ نوح پيغمبر جي ٻيڙي کي جودي جبل تي پهچايو، تڏهن به محرم الحرام جو مهينو، نوح عليه الصلوة والسلام پر توجه ته ڪجانء، ٻيڙو جودي جبل تي پهتو آ، محرم الحرام جو مهينو، يونس پيغمبر کي الله مڇي جي پيٽ کان آزادي عطا فرمائي، تڏهن به محرم الحرام جو مهينو، ابراهيم خليل الله جي الله جي لاء الله باهه کي گلزار بنايو، تڏهن به محرم الحرام جو مهينو، الله فرعون کي برباد ڪيو، محرم جو مهينو، نمرود کي برباد ڪيو، محرم جو مهينو، الله تبارڪ و تعالي جناب موسيٰ ڪليم الله جي مٿي تي خلافت واري اعزاز نبوت عطا فرمايو، تڏهن به محرم جو مهينو، توجه ته ڪجانء، رب موسيٰ نبي کي پار پهچايو، محرم جو مهينو، امام الانبياء محمد مصطفيٰ، تنهنجي اما، مؤمنن جي اما، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، اما خديجه سان نبي پاڪ شادي ڪئي آ، تڏهن به محرم جو مهينو، امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي پياري نياڻي اما فاطمه حيدر قرار سان پرڻائي، تڏهن به محرم جو مهينو، زڪوات جا اصول قرآن ۾ کلي ڪري نازل ٿي آيا، تڏهن به محرم جو مهينو، صديق اڪبر منڪرين زڪوات کي پادر هنيا، تڏهن به محرم جو مهينو، امير عمر جي شهادت آ، محرم جو مهينو، توجه ته ڪجانء، عثمان سائين سر اقتدار تي آيا، محرم جو مهينو، حيدر قرار شير خدا رضي الله تعالٰي عنه منصب خلافت تي آيا، محرم جو مهينو، امام طحاوي جي وفات ٿي آ، محرم جو مهينو، علامه انس ڪشميري برقعو مچايو، تڏهن به محرم جو مهينو، امروٽ جي ڌرتي تي سيد منير شاهه شهيد ٿيو آ، تڏهن به محرم الحرام جو مهينو، تڏهن به محرم الحرام جو مهينو، اڄ اوهان اجڙن جي ڳوٺ ۾ رب جي قرآن جو جلسو آ، تڏهن به محرم الحرام جو مهينو آ. شان محمد مصطفيٰ، عظمت صحابه، عظمت اهل بيت، شهداء ڪربلا، مقام امام حسين. امير عمر جي قرباني آ، تڏهن به محرم الحرام جو مهينو، عمر جي نالي ۾ اکر گهڻا، اکر گهڻا، ٽي، هڪ عين آ، ٻيو ميم آ، ٽين را. علماء ڪتابن ۾ لکيو آ، جيڪو عمر جي نالي ۾ عين آ، علي کان ورتل آ، جيڪو ميم آ، مٺي محمد کان ورتل آ، جيڪا عمر ۾ را، رب کان ورتل آ، عمر جو دشمن آ، علي جو دشمن آ، عمر جو دشمن آ، محمد جو دشمن آ، عمر جو دشمن آ، رب جو دشمن آ، امير عمر عمر آ، توجه ته ڪجانء، جنهن جي دري کي زمين قبول ڪيو آ، اهو امير عمر آ. آ، جنهن جي چادر کي باهه مڃيو آ، اهو امير عمر آ، جنهن جي تحرير کي پاڻي قبول ڪيو آ، اهو امير عمر آ، جيڪو شيطان ڪنبندو آ، اهو امير عمر آ، جيڪو شيطان ٽهندو آ، اهو امير عمر آ، جنهن جي اچڻ سان اسلام قوت وارو بڻيو، اهو امير عمر آ، جنهن جي اچڻ سان ڪعبي جو دروازو کليو، اهو امير عمر آ. عمر ايندو ويو، امام الانبياء پاڻ نعرا لڳايا، اهو چو مير معتبر مٿير چو عمر آ. بلند آواز سان، شاهه ته اهو پهرو آ، شاهه ته اهو پهرو آ، آيو جڏهن عمر آ، آقا چيو اچڻ ڏيو، دعا جو اهو ثمر آ، آيو جڏهن عمر آ، آيو جڏهن عمر آ، ڪفر تي پيو قهر آ، آقا چيو اچڻ ڏيو، دعا جو اهو ثمر آ، آيو جڏهن عمر آ. اهڙي وئي هوا گلي، پاڻ ئي آيو هلي، اهڙي وئي هوا گلي، پاڻ ئي آيو هلي. ڪٿي نبي ڄام آ، آيو اڄ غلام آ، ڪٿي. نعري تڪبير، نعري تڪبير، شان عمر بن خطاب، جرنيل عمر بن خطاب. ڪٿي نبي ڄام آ، آيو هي غلام آ، پيار جو ٿيو اثر آ، آيو جڏهن عمر آ، آيو جڏهن عمر آ. بلند آواز سان توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. عمر اسلام ۾ ڪيئن آيو؟ پس منظر علماء کان ٻڌندا آهيو. مان ڪجهه نيون روايتون اوهان جي آڏو پيش ڪندو پيو آهيان. توجه ته ڪجانء. ڳالهه ساڳي آ. هر هڪ جي بيان ڪرڻ جو انداز پنهنجو آ. توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. عزيزو توهان سان کي دين اسلام مفت ۾ مليو آ. ڪائي قرباني ناهي. حضور جي صحابه جانيون قربان ڪيون، ٻچا قربان ڪيا. هيڏي ته نهار. الله اڪبر ڪبيرا. اسلام جو شروعاتي زمانو آ، ابتدائي زمانو آ، جيڪو محمد جو ڪلمو پڙهندو پيو آ، ڏکن جا پهاڙ ڪري پيا. هيڏي ته نهار. امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله جي ديوار سان جيڪڏهن منهنجو محمد ويٺو آ، آقا جو صحابي حضرت خباب رضي الله تعالٰي عنه آيو، سهڻا اسان جو رب به سچو آ، جي اسان جو رب به سچو آ، اسان جو نبي به سچو آ، اسان جو نبي به سچو آ، اسان جو دين اسلام به سچو آ، جي دين اسلام به سچو آ، آقا پوء رب ڪريم جي هاڻي مدد جي ضرورت آ. حضرت خباب پنهنجو ڪرتو جو هٽايو، قميص جو هٽائي، او پيغمبر جي صحابه کي ڳالهائڻ وارو، جي تيرن تلوارن ۾ نبي جو ساٿ نه ڇڏيو آ، جي وفاداري جي انتها ڪئي آ، توجه ته ڪجانء، پر ڪرتو جو هٽائي، پٺي تي جو امام الانبياء نهارن، ائين لڳندو پيو آ، جي هڏا الڳ لڳندا آهن، جيئن ماس الڳ لڳندو آ. الله اڪبر ڪبيرا. دلبر نبي منهنجو محمد ٿو فرمائي، خباب گهٻراء نه، جيڪي انسان سان کان اڳي گذري آ، ڪرٽن ۾ چيريو ويو، لوهه جون ڦڙيون جسم ۾ گهيريون ويون، گهٻراء نه، الله جي مدد اسان سان گڏ آ. معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه. معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه. ورهائي فيض پيو آقا، ورهائي فيض پيو آقا، وٺڻ وارا صحابه. معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه. بلند آواز سان توجه ته ڪجانء. اهو صحابه جو حال، جي محمد مصطفيٰ مڪي جي گل مان ويندو پيو آ، ڪافر چوندا پيا آهن، نبي به نئون آ، دين اسلام نئون آ، مذهب نئون آ، جي بلال کي مار ملندي پئي آ، ڏسو ان محمد جي ڪري خباب جي پٺي ڦٽجي پئي آ، ان محمد جي ڪري عمار ياسر جي گهر کي تڪليف پهتي آ، ان محمد جي ڪري. توجه ته ڪجانء. نبي پاڪ گذرندو پيو آ، طعنا ملندا پيا آهن، مهڻا ملندا پيا آهن. الله اڪبر ڪبيرا. رات جو ٽيم آ، محمد مصطفيٰ ڪعبي جي اندر آيا، نبي پاڪ هٿ ڪيا، الله تنهنجو محمد ٿڪجي چڪو آ، الله هاڻي مدد فرما. الله مان محمد جي تمنا ۽ چاهت آ، اسلام قوت وارو بڻجي وڃي. الله جيڪو توکي تنهنجي نبي کي مڃيندو پيو آ، تڪليف ايندي پئي آ، ڪريم الله مدد فرما. ڪعبو رب جو آ، عربي روئندو ويٺو آ، اکين ۾ پاڻي آ. الله جناب جبريل کي روانو فرمايو. جبريل پهتو آ، آقا رب جو پيغام کڻي پهتو آ، گهٻراء نه، دل جو اظهار فرما. الله ٿو فرمائي عربي جي مان الله مدد فرمائيندم. بلند آواز سان ڊيگهه ۾ ڪونه ويندو. امام الانبياء محمد مصطفيٰ هٿ ڪيا، او منهنجا الله! يا امر ڏي يا عمر ڏي، توجه ته ڪجانء، نالا عربي پيش ڪيا، چونڊ ڪرڻ وارو ڪير آ؟ ڪير آ؟ الله. توهان کي اسلام جي ضرورت آ، ننڍو آ وڏو آ، مرد آ عورت آ، عزيزو توهان اسان کي اسلام جي ضرورت آ، پر اسلام کي عمر جي ضرورت آ، توجه ته ڪجانء، الله پاڪ فرمايو، حبيب! گهٻراء نه، مان الله عمر جي حق ۾ تنهنجي دعا قبول پيو فرمايان، جي صبح دنيا ۽ ڪائنات جو سج نڪرندو ته عمر جي ايمان جو به سج نڪرندو. بلند آواز سان دعا قبول پئجي وئي. ڊيگهه ۾ ڪونه ايندم. واقعا ڪيئن پيش آيا؟ جناب رسول الله صلي الله عليه وسلم دار ارقم ۾ ويٺا آهن. مٿير عمر گهوڙي تي سوار آ، توجه ته ڪجانء، هٿ ۾ ننگي تلوار، چهري تي چادر لپيٽي پئي آ. مان سيرت جي ڪتابن ۾ پڙهيو آ، تاريخ جي ڪتابن ۾ پڙهيو آ، گهوڙي هلائڻ جو پوري مڪي ۾ عمر جهڙو ڪو ماڻهو ماهر ناهي. توجه ته ڪجانء، تيز رفتار ۾ گهوڙو آ، عمر گهوڙي تي سوار، ننگي تلوار هٿن ۾ آ. نبي جا ڏٻرا صحابه، مسڪين صحابه، غريب صحابه، ظلمن جا ستار صحابه، نظر پئجي وئي، آقا گهوڙي هلائڻ وارو انداز آهي ته عمر جو، عمر ڪاوڙ ۾ لڳندو پيو آ، جذبات ۾ لڳندو پيو آ، جلال ۾ لڳندو پيو آ، توجه ته ڪجانء، حضور کي پتو آ، اڄ عمر محمد جي محبت واري بازار ۾ وڪاڻو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، صحابيو گهٻرايو نه، اڄ عمر سڄڻ دشمن ناهي، عمر اڄ مان محمد جو سڄڻ آ. عمر آيو، حضور ڪلمو پڙهايو، نبي سين خوشي کون نير وهائي ويٺا. جناب جبريل آيو، سهڻا گهٻرايو نه، عمر جي اچڻ جي توهان کي به خوشي آ، رب پاڪ کي به خوشي ٿي آ، الله عمر جي اچڻ جي مبارڪ ڏيندو پيو آ، توجه ته ڪجانء، حبيب ڳوڙهن کي اگهي ڄل، هٿن کي ورائي، توجه ته ڪجانء، نبي پاڪ ٿو فرمائي، اي مان محمد جا غلامو، اي مان محمد جا صحابيو، اڄ عمر جي اچڻ جي شڪراني جي لاء توهان جو محمد ٻه رڪعتون نماز پڙهندو، توجه ته ڪجانء، عمر پڇندو پيو آ، سهڻا قربان وڃان، نماز ڪاٿي پڙهندو؟ چي اتي پڙهنداسين، ڪافرن کي غلبو آ، قوت آ، طاقت آ، عمر عرض ڪندو پيو آ، آقا عمر جي هوندي توهان هتي نماز پڙهو، پوء عمر جي آمد جو فائدو ڪهڙو آ، اچڻ جو فائدو ڪهڙو آ، اڄ ڪعبة الله ۾ محمد مصطفيٰ ۽ محمد جي جماعت نماز پڙهندي، اڄ تان ته دنيا ڪفر کي پتو پئجي وڃي، عمر محمد جو غلام بڻجي ويو آ. اڳيون عربي آ، اڳيون عربي آ، گڏ عمر آ، توجه عجيب روايت پڙهي، نبي سين گذرن پيا، مڪي جو ڪفار دروازا کوليا، توجه گهرن جا دروازا، عورتون ڏسن، عمر پيو ڏسن ته دروازو بند، توجه ته پنهنجي پنهنجي مردن کي چون پيون، هونء ته وڏا بهادر سڏائيندا آهيو، اڄ روڪيو محمد کي ڪعبي جو در پيو کولڻ وڃي. ڇا پيا چون؟ اڄ محمد اڪيلو ناهي، گڏ عمر آ. اهو عمر آ، توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا، محمد مصطفيٰ هلندو پيو آ. جو مڪي جا ڪافر دروازو کولن، ڏسن عمر آ، وري دروازا بند پيا ڪن. عمر شينهن جيان نظر هيڏي ڦيرائي، دروازا بند، هيڏي ڦيرائي، دروازا بند. توجه ته ڪجانء. عمر آيو، ڪعبي جو دروازو کلي ويو. عمر نماز پڙهي آ. جي حق ڪري محمد جو مڪو ڇڏيو آ اهو امير عمر آ. نعرہ تڪبير شان عمر بن خطاب شان فاروق اعظم شان فاروق اعظم. تمهين يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا. عمر ابن خطاب آيا تمهين يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مين ني مانگا ٿا دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا آيا هي تو آني دو بڇا دو پلڪين راهون پر آيا هي تو آني دو بڇا دو پلڪين راهون پر عمر آيا هي نه جاني ڪو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا. बुलंद आवाज़ सां जुमे जो ॾिहाड़ो आहे, उलमा खां वाक़ियो ॿुधंदा हो। अल्लाहु अकबर कबीरा, उमर से ख़ुतबो ॾींदो पियो आहे, मदीने जे धरती में ज़िलज़िलो आयो। उमर ईअं न चयो निकिरो मतां मस्जिद न किरी पवे। वाह उमर तुंहिंजे जुर्रतों कुर्बान वञा। उमर जे हथ में आसो आहे लता, ज़मीन खे हणी करे चवंदो पियो आहे, जेकॾहिं तुंहिंजे मथां उमर हक़ न कयो आहे, अदल न कयो आहे, इंसाफ़ न कयो आहे, तोखे लुॾण जो हक़ आहे, वरना तोखे धुलण जो हक़ ई न आहे। तारीख़ जो मुतालो कर, अॼु ताईं रसूलुल्लाह जे मदीने में ज़िलज़िलो न आयो आहे। उहो अमीर उमर आहे, मदीने पाक जे वणनि में ॿेले में बाहि लॻी। उमर खे पतो पियो आहे, तवजो त कजांइ, कुल्हे ते कारे रंग जी चादर आहे, चादर खे हथ में लहराए करे चवंदो पियो आहे, बाहि तो में सुञाण न आहे, हे हुज़ूर जे मदीने जो ॿेलो आहे, अरबी मोहम्मद करीम जे धरती जा वण, हे छा कंदी पई आहे। अज़ीज़ो तारीख़ जो मुतालो कजां, अॼु रसूलुल्लाह जे मदीने जे वणनि में बाहि न लॻी आहे। इहो अमीर उमर आहे। इन अमीर उमर से जी साद मुहर्रमुल हराम जे महीने में आहे। तवजो त कजांइ, जॾहिं उमर कुर्बान थी वियो, जॾहिं उमर शहीद थी वियो, पंहिंजे पुट खे वसियत कई आहे, तंहिंजो नालो अब्दुल्ला आहे। अब्बा, अमड़ आयशा खां मुंहिंजे लाइ मोकल वठिजांइ, जेका रसूलुल्लाह जे इमामुल अंबिया मोहम्मद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जे रोज़े पाक में अम्मा पंहिंजे लाइ जॻह रखी आहे। जेकॾहिं अम्मा मोकल ॾे त मूंखे रखाइजांइ। तवजो त कजांइ, वाक़ियो घणो आहे, मुख़्तसिर पियो कयां। अल्लाहु अकबर कबीरा, हज़रत उमर साईं जॾहिं दुनिया जे जहान में लाॾाणो फरमायो, हेॾे त न्यार अब्दुल्ला पहुतो आहे। ओ मुंहिंजी अम्मा, मुंहिंजो बाबो उमर इहो वसीयत करियो आहे। अम्मा आयशा जे अखियुनि मां पाणी वही आयो। मुंहिंजी अम्मा चवंदी पई आहे, तुंहिंजी अम्मा मोमिननि जी अम्मा अमड़ आयशा चवंदी पई आहे, ए अब्दुल्ला, जेकॾहिं इन जॻह ते ॿियो हुजे हा, कतन जॻह कोन ॾियास हा, पर उमर खे कीअं मना कयां जो उमर जा आयशा ते थोरा एहसान। जॾहिं मां आयशा जे मथां ज़ालिमनि दाग़ लॻायो, मुंहिंजे दिफ़ा में तलवार रखण वारो तुंहिंजो पीउ उमर आहे। चङाई जो बदिलो चङो आहे, बुराई जो बदिलो बुरो आहे। अॼु उमर रसूलुल्लाह जे भाकुर में आहे त उमर खे चङाई जो नतीजो आहे। तवजो त कजांइ। अल्लाहु अकबर कबीरा। ऐं हिन महीने जे अंदरि इमाम आली मकाम त हुसैन सिंह जी कुर्बानी आहे। मथां को अहिड़ो कहिड़ो नथू कहिड़ो चवे त उलमा देवबंद वारा ज़िक्र अली न कंदा आहिनि, ज़िक्र हुसैन न कंदा आहिनि। आलिम हुसैन, आबिद हुसैन, ज़ाहिद हुसैन, साबिर हुसैन, शाकिर हुसैन, मुहक्किक हुसैन, मुदक्किक हुसैन, कारी हुसैन, करबला जो गाज़ी ऐं नमाज़ी हुसैन। बुलंद आवाज़ सां हसन हुसैन सां प्यार असांजे ईमान जो हिसो आहे। ईमान जो मुहर्रम जो महीनो ईंदो, साथी चवंदा बाबा वाह बि झलींदा आहिनि, सबील न पियो बाबा, हा साईं सबील न पियो, नियाज़ न खाओ। तवजो, असां सबील जा इनकारी न आहियूं, नियाज़ जा इनकारी न आहियूं। पाणी चुको ॾियो त नालो कंहिंजो वकड़ न हणो न नांग वारा। ॻाल्हि खरी आहे, सिधी आहे, सची आहे, नज़रे अल्लाह, नियाज़े अल्लाह, सवाब हुसैन। हा साईं, असां सबील जा इनकारी न आहियूं, नियाज़ जा इनकारी न आहियूं। देॻियूं पचाए जेतिरियूं वणई पचाए, नालो अबा निमाज़ इबादत आहे न, कंहिंजी कंदा आहियूं? अल्लाह जी। हज इबादत आहे, कंहिंजे लाइ पढ़ंदा आहियूं? त ख़ैर बि अल्लाह जी इबादत आहे। इबादत कंहिंजी थींदी आहे? हिकिड़ी जॻह ते वेठा हुजासीं अॻिले मुहर्रम में कंहिं स्टाप ते, हिकिड़ो साथी आयो, शापर में बिरयानी हुजे, सभिनि खे ॾींदो हुयो, मां बि वेठो हुउमि। हिकिड़ो मूंसां साथी वेठो पंहिंजे जमात जो, हुनखे चयईं मानी, चए ख़ैर जी माली आहे, चए नालो अल्लाह जो, ईसाल साहब बाबा इमाम सगोरा। त मौलवी साहब वरिती। त पोयां हिकिड़ो साथी वेठो हो, चए मुला न वठे हा, ॿाकरो पियल हो तॾहिं वरितई। माना वठि बि वयलो, न वठि बि। हा बा, जेकॾहिं वठि त पोइ छा चवंदा बाबा चङी मानी ही तॾहिं वरितई, न वठि त वहाबी आहे की न? असां सबील जा इनकारी न आहियूं, ख़ैर जा इनकारी न आहियूं। तवजो त कजांइ, इमाम हसन हुसैन जो प्यार असांजे ईमान जो हिसो आहे। हे बच्चा नबी पाक खे एॾा त प्यारा। तवजो त कजांइ, उलमा खां वाक़ियो ॿुधंदा आहियो। अल्लाहु अकबर कबीरा। हेॾे त नियार जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद जे अंदरि आया। हेॾे त नियार हज़रत अली सिंह जो घर वेझो आहे। हैदर करार अम्मा फातिमा ज़हरा जे घरों रोवण जो आवाज़ आयो। हयाती मलका बतूल ज़हरा, तहारतांदा उसूल ज़हरा, मकाम खूने हुसैन ये करेगी जन्नत बिराज ज़हरा। इमामुल अंबिया मस्जिद मां निकिरी करे अम्मा फातिमा जे घर आया। आका ॾींहं जो निहारण हुसैन से रोंदो वेठो आहे। पाक नबी मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हुसैन से खे खणी करे मुंहिंजो अरबी फरमायो, अम्मा हुसैन खे न रोवाईंदी कर, मां मोहम्मद खे आंज पहुचंदो आहे, मां मोहम्मद खे तकलीफ़ पहुचंदी आहे। उन टेम ते नबी पाक जुमला फरमाया, उन अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा। او منهنجا الله، مان محمد مصطفيٰ هن ٻچن سان پيار ڪندو آهيان، الله تون به پيار ڪجان، جيڪو منهنجي ٻچن سان پيار ڪري، او منهنجا ڪريم الله، تون به ان سان محبت ڪجان. ڀلا جمعي جي ڏينهن تي امام سڳورو، حافظ سڳورو هڪڙو خطبو ڏئي وري ويهي وري اٿندو آ، ڀلا ٿڪجي پوندو آ ڇا؟ ٿڪجي پوندو آ؟ جماعت پڇندي آ، ماڻهو پڇندا آهن، بابا عالم سڳورو هڪڙو خطبو پڙهي ويهي وري اٿندو آ، وجهه ڪهڙي آ؟ وجه ڪهڙي آ؟ امام الانبياء خطبو ڏئي رهيا آهن. امام حسن حسين سائين مسجد ۾ آيا. آقا منبر کي ڇڏي ڪري، خطبي کي ڇڏي ڪري وڃي ٻچن کي کنيو آ. توجه ته ڪجان. جڏهن ان ٽيم تي امام سڳورو خطبو ڏئي وري ويهي وري اٿندو آ، ان ٽيم تي نبي پاڪ جي سنت زنده ٿيندي آ ته حسين سائين جي عظمت زنده ٿيندي آ. ڏاڍي چئو سبحان الله. ڀلي ڪير چوي ته وهابي علي جا انڪاري آهن، اسان جي رڳ رڳ ۾ عشق علي آ، عشق حسين. پوء مان هيئن به لکيو، چئو سبحان الله. هن ڌر وارا ڪو نه مڃيندا، حسنين جو مان حبدار هان، ڪنهن جي مڃڻ جي ناهي ضرورت، حسنين جو مان حبدار هان، حسنين جو مان حبدار هان، ڪندو اولاد عليء سان پيار هان، ڪنهن جي مڃڻ جي ناهي ضرورت، حسنين جو مان حبدار هان، حساب ڪنداسي ات هلي، هت وهابي چئو ڀلي، حساب ڪنداسي ات هلي، هت وهابي چئو ڀلي، هونء ته ميرو ڏاڍو آهيان، چوٽيء جو بدڪار هان، چوٽيء جو بدڪار هان، ڪندو آل نبيء سان پيار هان، ڪنهن جي مڃڻ جي ناهي ضرورت، حسنين جو مان حبدار هان. ۽ امام حسن حسين سائين سان رسول جا صحابه به محبت ڪندا. هاڻي چئو سبحان الله. حضرت ابو هريره 5000 کان مٿي جي پيغمبر کان حديثون نقل ڪيون. امت جو محدث آ، حديث جو حافظ آ، قرآن جو ڄاڻو آ. هڪ جنازي ۾ موٽيا، امام حسين سائين گڏ آ. پنڌ ڳچو، امام عالي مقام تي حسين سائين ٿڪجي پيا، ڪنهن جڳهه تي ويٺا، آرام جي لاء. توجه ابا. امام حسين سائين جي قدمن تي مٽي آ، گرد و غبار آ. رسول الله جي صحابي حضرت ابو هريره سائين جي نظر پئجي وئي. ڪلهي تي چادر آ، چادر کي لاهي ڪري امام صاحب جي قدمن کي صاف ڪرڻ جي لاء ويٺو آ. امام حسين سائين اٿي بيٺو، چوندو پيو آ، اي سائين ڇا ڪندو پيو آن؟ تون ناني محمد جي وقت جو صحابي آن، تون پيغمبر جو دادلو آن، حديث جو حافظ آن، قرآن جو ڄاڻو آن، هي ڪهڙو ڪم ڪندو پيو آن؟ ابو هريره سائين ٿو فرمائي، مان توهان سان پيار ۽ محبت ڪيئن نه ڪيان جو عربي محمد توهان جي پارت ڪئي آ. حسن حسين جو پيار، حسن حسين جي محبت اسان جي ايمان جو. ايمان جو ايمان جو حصو آ. توجه ته ڪجانء. الله اڪبر ڪبيرا. امام حسين سائين گهڻا حج ڪيا. ابا هيڏي هيڏي نهاريو قاري صاحب ماشاءالله پڇڻ وارو امام حسين سائين گهڻا حج ڪيا؟ روز تقريران ٻڌو ٿا مانجا خيال ڪونهي. پوء مان هڪڙو ڏک کان اهو جملو ضرور چوندو آهيان اسان ويندا آهيون دوست هيڏو پروگرام رکندا آهن هي خرچ جيڏا مهمان وڏا تبا انتظام انتظام جي آيا هو ته ڪجهه ڪڻا کنيون وڃو ڪجهه سمجهو جلسو ٿيندو نه هڪڙا ساڌي هيڏي ويندا هڪڙا هيڏي هڪڙا صرف سر ٻڌندا ڪجهه ڳالهيون سمجهندا ڪيو مان واقعو دوستن کي ٻڌائيندو آهيان سائين غلام ياسين رند صاحب اهڙي ماسڪي وياسي سائين مفتي محمد طاهر صاحب تقرير پيو ڪري. هڪڙا ساٿي پريون ويٺا هجن هوڏي قرآن هلي ٿو هي پاڻ ۾ بحث پيا ڪن توجه با هڪڙو ساٿي اهل شيعه جو آ ٻيو اسان جي جماعت جو آ هو پيو چوي ته بابا ڳائڻو جلال جنت ۾ ويندو هو پيو چوي ته جلال جنت ۾ نه ويندو ملان هڪ ڳالهه تي هو ٻي ڳالهه تي ماڳهين سائين چيو ياسين صاحب چيو هوڏي قرآن ٿو هلي هيڏي جنت جلال جي ورهائجي پئي. ٻنهي کي اشارو ڏئي اٿي آيا. چي مل صاحب ان جي ڪري ته اسان ملن جا بيان نه ٻڌندا آهيون نه. توهان وارو ملان ٿو چئي ته جلال جنت ۾ نه ويندو. مل صاحب جو ابا هالي قرآن ٻڌو سولي ٿيو آيا هو وقت ڪڍي پري کون پنڌ ڪري هالي قرآن ٻڌو نه. چي فيصلو ڪر پوء ٻڌندم. مل صاحب جو ابا ڀلا جلال جنت ۾ ويندو ته اسان ملن کي سوڙهه ٿيندي ڇا؟ ابا. ڪير ماڻهوء کي سمجهائي؟ جلال، جيڪڏهن جلال جنت ۾ ويندو اسان ملن کي سوڙ ٿيندي ڇا؟ پر جنت ۽ جهنم جا فيصلا ڪنهن جي هٿ ۾ نه هئا. گنهگارن عيبدارن جا جيڪڏهن گناهه ميٽي رب پرچي پيل لاء جنت جو فيصلو فرمائي ته اهو وڏو ڪريم آهي. رب کان ڪير پڇڻ وارو؟ پڇڻ وارو ناهي. آخري ڳالهيون، امام حسين سائين 25 حج ڪيا. گهڻا به پيادل حج ڪيا. اڄ جيڪو حسين سائين جو عاشق آ اهو مڪي مديني وڃڻ جي لاء تيار ناهي. عبدالله بن عباس دلبر نبي امام الانبياء منهنجي آقا جو صحابي آ. توجه ته ڪجانء، حج جو موقعو آ. امام حسين سائين پيادل ويندو پيو آ. عبدالله بن عباس آيو، سهڻا! مان کي گڏ سواري آ، مان سان گڏ سواري تي ويهو، مون سان گڏ اٺڙي تي ويهو. امام حسين سين ٿو فرمائي، مان جڏهن به حج ڪيو آ، پيادل حج ڪندو آ، پيادل حج ڪرڻ ۾ مزو ايندو آ، جڏهن مڪي پاڪ مان گذر ڪندو آ، اتي رب ڪريم جي ڪعبي جو منظر آ، مديني ۾ محبوب عربي ناني محمد جي روضي اطهر جو منظر آ. ڇا چيائين، سائين جيڪڏهن توهان پنڌ هلندو ته مان به پنڌ هلندم، اهو ادب جي خلاف آ، اي رسول جا صحابه. حضرت بلال ڏاڍي چئو سبحان الله. حضرت بلال جي مدينو سڏي حضور جي وڃڻ کان بعد توجه ته ڪجانء نبي پاڪ محمد ڪريم جي زيارت ٿي آ خواب جي اندر رڙيون نڪري ويون رات جو بلال اٿيو آ سفر شروع ڪيو آ رات گذري وئي ڏينهن گذري ويو ورندي ٻي رات وري آئي تهجد جي نماز جو ٽيم آ مسجد نبي کلي پئي آ حضرت بلال سائين پهتا هيئن جو نهارين ته امام حسن حسين سائين تهجد جي نماز پڙهندا پيا. واقعو علماء کان توهان جو ٻڌل آ. نماز پوري ٿي وئي امام حسن حسين جو نهاريو ڏسن ته اسان جو چاچو بلال اچي ويو آ ناني محمد جي وقت جو مؤذن اچي ويو اصرار ڪيو چاچا آقا جي اسان جي ناني محمد مصطفيٰ جي وقت واري آذان ٻڌاء حضرت بلال چوڻ لڳو ٻيو هجي هان ٻيو هجي هان ته ڪونه چوان پر توهان جي انگل ۽ اصرار کي ڪيئن موٽايان توهان جي انگل کي منهنجي آقا وڃو آ. سائين رسول جا صحابه ڪربلا جو وڏو منظر آ مان ڳالهايان سائين پهچي ويو آ ڪربلا جي واقعي کي سمجهو ڪربلا جي واقعي مان هڪ نماز جو سبق ملندو پيو آ صبر جو سبق ملندو پيو آ صبر جو سبق ملندو پيو آ پردي جو سبق ملندو پيو آ ۽ اسان جو ايمان آ اسان جو عقيدو آ ته ڪربلا جي ڌرتي تي حسين هارايو ناهي کٽيو آ جيڪو چئي ٿو حسين کار هارايو آ ان جي منهن لعنت ڇا پر لک لعنت امام حسين سائين ڪربلا جي ميدان ۾ کٽيو آ هارايو. هڪڙو هيو دوست ان جو پٽ هو ٻي لائين جو. توجه ڪيو ڀا. پيء ڪٽر وهابي هو. ان ڇوري کي ملي نوڪري. گهر جو پوتو ته پاڻ کي چنبا پيو هڻي. چي ابا چريو آهين ماتم ڇو ٿو ڪرين؟ چي توکي نوڪري ملي آهي نه. سمجهيو؟ سمجهڻ لاء ڪونهي. چي توکي نوڪري ملي آهي. ڳوٺ وارن چيو چريو آهين خوشي جو موقعو آهي. پوء تنهنجي پٽ کي نوڪري ملي آهي ته خوشي ڪر نه. چي اها ئي ڳالهه پيو سمجهايان. امام حسين سائين کٽيو آهي. پوء کٽڻ تي واويلا ۽ ڪٽڪو ڪونه ڪبو آهي. جي مان پٽ جي خوشي جي موقعي تي پاڻ کي پٽيان پيو، ڌڪ پيو هڻان، توهان کي ڪاوڙ پئي لڳي. پوء امام حسين سائين ڪربلا جي ڌرتي تي کٽيو آ، پوء واويلا ڇو؟ ڪربلا جي ميدان ۾ امامن جي وڏي قرباني آ. هڪڙو ساٿي مان کي چيو، مان جي تنقيد ناهي، الله جو قرآن پيو آ، پر ڏک ٿيندو آ، ڀاء ڀلي ته حق چوڻو آ. هڪڙي ساٿي چيو، اسان گهوڙو ان جي ڪري ڪڍندا آهيون، جو ڪربلا جي ميدان مان امام حسين سائين جنهن گهوڙي تي چڙهي جنگ ڪئي نه، اسان ان جي ياد تازه ڪندا آهيون. مان چيم، امام شهيد ٿي ويا، امام جا يار شهيد ٿي ويا، ساٿي شهيد ٿي ويا، امام زين العابدين سائين ننڍو آ، ڀلا ڪهڙو جيڪو پوئتي بچي پيو جيڪو گهوڙو ڪاهي آيو. ها سائين، جي چئو حق ته پوء ماڻهو ڪاوڙ ڪندا آهن. آهي ڪي ناهي؟ حالانڪه ڪافي تاريخ جي ڪتابن ۾ اچي ٿو، امام حسين سائين جون تلوارون اهو سامان قاتلين حسين کنيو. بابا اهي ڳالهيون ڪيو جيڪي صحيح طريقي سان آهن، غلط بياني ڪري ماڻهن جي ذهن کي خراب ۽ گمراهه نه ڪيو. ڪربلا جي ميدان مان پهرين پهرين نمبر تي مان ته هيئن چوندو آهيان نماز جو سبق پيو ملي. امام حسين سائين ڪربلا جي ڌرتي تي پهتا، ظهر نماز جو ٽيم آ، عبيدالله بن زياد کي چيائون نماز اسان سان گڏ پڙهندؤ يا جدا پڙهندؤ؟ چي اقتدار جو جهيڙو آ، نماز توهان سان باقي گڏ پڙهبي. پاڻي ناهي اسان وٽ. امام حسين سائين ڄاڻي پيو ڪربلا جي ڌرتي تي. ريگزار ڌرتي آ، خشڪ زمين آ، پاڻي ڪونه ملندو. پنهنجي قافلن کي فرمايائون، منهنجي ٻچن جو پاڻي، توهان جو پاڻي، سڄو کڻي ڪري انهن کي ڏيو. مان ائين پيو چوان ته ناني محمد مصطفيٰ جي امتي جي نماز قضا نه ٿي. برڪت نماز ۾ آ. ڇوٽڪارو نماز ۾ آ. سچ ٻڌايو، خاص ڪري مان مثال ڏيندو رهندو آهيان، ٻهراڙي ۾ زيفين مردين ٿا ڪمايون، تڏهن به پوري آهي ابا؟ ها ابا. آهي ڇو وجه ڪهڙي آ اسان ۾ نماز ڪونهي آقا جو صحابي هو نبي ڏي آيو سائين مان کي کجين جو باغ آ زمين به ڳپل آ باغ به ڏاڍو ڀلو آ پر مزي جو ڪونه پيو لهي. سائين فرمايو، نفلي نماز کي وڌاء. عرصو گذريو، ساڳو صحابي نبي پاڪ ڏي آيو، سهڻا، هيل منهنجو ايڏو باغ اڪليو آ، ڦريو آ، جو پاڙي ۾ ڪنهن باغ منهنجي باغ جو مقابلو نه ڪيو. پتو پيو ته برڪت به نماز ۾. برڪت؟ ڏکي گهڙي اچي وڃي ڇا پڙهڻو آ ابا؟ نماز. اسان جي مٿون ڪو مسئلو اچي ويندو پوء ڇا چوندا آهيون؟ مولوي صاحب اسان پاڻ پريشان بلڊ پريشر والا ڪاٿي بيٺو آ توکي نماز جي لڳي آ. ڏکي گهڙي اچي وڃي ڇا پڙهجي ابا؟ ڇوٽڪارو نماز ۾ آ. ابوبڪر صديق ٿو فرمائي، جنگ بدر جو ٽيم آ، هوڏو 1000 جو ٽولو، اسان 313، رات پئجي وئي ننڊ نه پئي اچي، ڪڏهن هيڏي پيو پاسو مٽايان، ڪڏهن هيڏي پيو مٽايان. عزيزو جڏهن تڪليف پهچندي آ، ماڻهو محسن جي دروازي تي ويندو آ. ابوبڪر ٿو فرمائي، دل ۾ خيال آيو، ڏکي گهڙي آ، ڏسان ته محمد مصطفيٰ ڇا پيا ڪن. پنهنجي جڳهه ڇڏي حضور جي خيمي ڏي آيم. نبي جي خيمي جي منهن ۾ رسول جي نبوت واري چادر لڳل هئي. چادر کي هٽائي جهاتي پاتم، ليئو پاتم. هيئن جو نهاريان ته منهنجي سائين اڌ رات جو نماز پڙهندا پين، حضور جو سر سجدي ۾. ابوبڪر ٿو فرمائي، مان پنهنجو پاڻ کي به چوان، صديق گهٻرا نه، الله پنهنجي پيغمبر جا سجدا ڪونه موٽائيندو. دنيا ڏٺو، نبي جي صحابه کي الله غلبو نصيب فرمايو، 70 ڪافر قتل ٿيا، 70 قيدي بڻيا. جنگ پوري ٿي وئي، مرحلا پورا ٿي ويا، سامان سميٽجي ويو، نبي سائين آيا، حضور فرمايو صحابه کي، ڏيو احوال ته جنگ جا مرحلا ڪيئن گذريا؟ هڪڙو صحابي اٿي چيو، آقا! مون وٽ تير به نه هو، تلوار به نه هئي، سڪل ڇڙي دلبر منهنجي هٿن ۾ دشمن کي اولاران مس پيو، دشمن اڳي پيو مري، لڳي ائين پيو ته مارڻ واري ڪا قوت ٻي آ. حضور جي اکين مان خوشي مان نير وهي آيا. حضور فرمايو، اي مان محمد جا غلامو، شاگردو، متوالو، پروانو! رات مان محمد اڌ رات جو اٿي نماز پڙهي هٿ ڪيا، او منهنجا الله! مان محمد جا ٿورا آن، هوڏهون ڪثرت آ، مان محمد جا مسڪين، هو سامان سوڍا، سوڌا، الله جيڪڏهن محمد جا غلام يار مٽجي ويا، تنهنجي نالي وٺڻ وارو ڪوئي نه پڄندو، الله منهنجي يارن جي مدد فرما. الله پاڪ فرمايو، حبيب گهٻرا نه، نالو تنهنجي يارن جو ٿيندو، فوج مان الله جي وڙهندي. ڏکي گهڙي نبي سن ڇا پڙهي ابا؟ ڇا پڙهيائون؟ ڪربلا ۾ وڏي قرباني آ. ڪربلا ۾ پاڻي بند، هاڻي پاڻي پيو تقسيم ٿئي پيو، ائين بک ڏک تي گذار ته خبر پوي نه. آهي ڪن نه ڪن ناهي ابا. اسان جو نبي وڏا قبا جبا پائڻ وارو نه هو، اسان جو حضور ميدان جو مجاهد هو. ڪا معمولي ڳالهه ڪونهي. ملا ابوالڪلام آزاد رحمة الله عليه انڊيا واري تاريخ ڪربلا ۾ هڪڙو واقعو لکيو آ. توجه آخري ڳالهه، جڏهن جنگ جا مرحلا شروع ٿي ويا. ڪوفين جي پاسي ڏانهن هڪڙي هڪل ڪئي، هلائي حسين تلوار پيو، لڳي ائين پيو ته علي پاڻ پيو تلوار هلائي. شينهن جا ٻچا به شينهن ٿيندا. توجه ابا. ڪربلا جي ڌرتي کان سڄي پاسي ڏانهن هڪڙو رستو گذرندو آهي، جيڪي بيان علماء ٻڌائين ٿا ته اڃا به اهو رستو آهي. ملا ابوالڪلام آزاد ٿو فرمائي، جڏهن جهاد شروع ٿي ويو، شور شرابو شروع ٿي ويو، هوڏو به تلوارون اڀيون، هيڏو به حسين سائين گجگاٽ ڪئي آ. هڪڙي ڪراڙي عورت هئي جيڪا پٽ وتيون ڪربلا جي ان رستي کان پئي وڃي، شور جو ٻڌئين ته پٽ کي چوڻ لڳي، ابا! هيڏو شور ايندو پيو آ، گوڙ ايندو پيو آ، ڏسي ته معاملو ڇا آهي؟ ڏسي ته معاملو ڇا آهي؟ توجه ابا! ان ڪراڙي جو پٽ جو پهتو روئندو آيو، تڪڙو تڪڙو اکين ۾ پاڻي، امان! حضور جي گلشن جو، حضور جي باغ جو گل پٽجي رهيو آ، امام حسين اڪيلو آ، ظالمن حسين سائين کي وڪوڙيو آ، پر امام حسين به لڙندو پيو آ، ڪراڙي امان رني نه، روڪيائين نه. اهڙيون امڙيون ڪاٿئون اچن چوڻ لڳي ابا ان حسين جي قدمن ۾ ڪٽجي وينين ته دنيا به بڻجي ويندئي آخرت به بڻجي ويندئي. نعره تڪبير شهداء ڪربلا شهادت امام حسين جمعيت علماء اسلام. ۽ هاڻي اهڙيون امڙيون ڪاڏهون اينديون هاڻي جيڪڏهن مولين جو جلسو ٿيندو هفتو اڳ ۾ گهر ۾ تبليغ ڪنديون اسان جون ڪراڙيون 59 ۽ بم به لڳندا ٿي ملن جي جلسي ۾. آهي ڪي ناهي؟ ها سائين. ۽ هاڻي الحمدلله اوهان کي پتو آهي 19، 20، 21 مارچ 2027 ۾ عالمي امن اجتماع ٿي رهيو آهي. انشاء الله اچو ان ۾ شريڪ به ٿينداسي، جاني به تعاون ڪنداسي ته مالي به تعاون ڪنداسي. راشد صاحب ٻڌايو ان ڏينهن اسان کي اجلاس ۾ 50 لک ماڻهو جمع ڪرڻو آهي، 1 ارب جو خرچو آهي. جيڪي اسان انتظام ڪيو آ هڪ هڪ ڪينٽين مان عين ٽيم تي 1 لک ماڻهو ماني کائي سگهندو ۽ اهو اسان جي سنڌ وارن جي لاء وڏو اعزاز آ. راشد صاحب ٻڌايو ته قاري سديس به اسان جي دعوت قبول ڪئي آ. مسجد اقصيٰ جي امام به اسان جي دعوت قبول ڪئي آ. 32 ملڪن جي اسلامي ملڪن جا رهنما، عالم، محدث، بزرگ، الله وارا ان ۾ شرڪت ڪندا. وڏي پيماني تي پروگرام آ جو انشاء الله ان سان به علماء جو ڀرپور ساٿ ڏبو. جاني تعاون به مالي تعاون به انشاء الله چئو ڪنداسين. جي تبليغ جماعت جا ساٿي ايندا آهن نه پوء جڏهن رائيونڊ اجتماع ٿيندو آهي 5 ساٿي 10 ساٿي ۽ ائين انشاء الله اسان جي جماعت جا ساٿي توهان ڏي ايندا 5 ماڻهو 10 ماڻهو ڪم جي لاء چئو انشاء الله جمعيت علماء اسلام جي علماء جو هر صورت ۾ انشاء الله چئو ساٿ ڏينداسين. عهد ڪيو انشاء الله ۽ فنڊ به جمع ٿيندو ۽ هيل ته وري ماشاء الله خطيبن کي به رڳڙو چڱو آيو. 25 25 هزار سمجهو ٿا نه. استاد محمد پريل رحمة الله عليه فرمائيندو هو، ملان کان پيسو ڪڍڻ مک کي تري هڻڻي آ. سمجهو ٿا نه. پر الحمدلله اسان کي به اهو اعزاز مليو آ ڀرپور انشاء الله اسان به ان ۾ شرڪت ڪنداسي ۽ انشاء الله جو تبليغ ڪري اڃا به ان شرڪت کي جو وڌائينداسي انشاء الله تڪيو. ڪراڙي اما، آخري ڳالهه، اهي جملا چئي ته پٽ پيو چوي اما، موٽڻ جو ارادو ڪريان پر دل ۾ سوچيم اما ضعيف آ ڪراڙي آ امڙ کي ته ٻڌايان نه. توجه ڪجانء، اما پويون آ، جگر اڳيون آ، ٻچو هڪ آ، روندي هٿ کي او منهنجا الله منهنجو نذرانو قبول فرما، منهنجو خير قبول فرما، منهنجو ٻچو قبول فرما. پاڻ ڪربلا جي ڌرتي تي ٻچي کي ويڙهائڻ جي لاء وٺي ايندي پئي آ. امام حسين سين سامهون آ، ڪراڙي اما چوندي پئي آ، ابا ڏسندو پيو آن، اهو اهو ٻچو آ، عربي محمد مصطفيٰ جي ڪلهن تي سواري ڪئي آ، اهو اهو ٻچو آ، جنهن کي امام الانبياء بوسو ڏيندا ها، اهو اهو ٻچو آ، جنهن کي امام الانبياء محمد مصطفيٰ دنياء ڪائنات کي ان ٻچي جي پارت ڪئي آ، ڪراڙي جو ٻچو ڀرپور نموني سان وڙهيو آ، لڙيو آ، ان جا قتل ڪيائين، پاڻ به قربان ٿي ويو. مولا ابوالڪلام آزاد ٿو فرمائي، ڪڏهن ڪڏهن اتفاق ٿي پوندو آ، اهڙيون ڳالهيون گڏجي پونديون آهن. ڪراڙي امان جو ٻچو وڙهندو پيو آ، ڪراڙي امان جهول جهليون بيٺي آ، الله ٻچو هڪڙو آ، ٻيو ڪجهه ڪونهي، قبول فرما. الله جوان هڪ آ، قبول فرما. ڪراڙي جو ٻچو شهيد ٿي ويو. ظالمن ڇا ڪيو؟ ڪراڙي جي ٻچي جي منڍي لاهي لم ڏنائون. امان جي هنج ۾ ڪري رڙيون نٿي ڪري، واويلا نٿي ڪري، واه منهنجي امان، تنهنجي بهادري تون صدقي وڃان. توجه! پٽ جي گردن پنهنجي هنج مان کڻي ملا ابوالڪلام جيڪا تاريخ لکي آ، ڪربلا جي ڌرتي تي وچ تي رکي واويلا نه پئي ڪري، رڙيون نه پئي ڪري، چيائين، او ظالمو! اسان مسلمان حضور جي محبت ۾ هڪڙو مرتبه خدا جي نالي تي خيرات ڏيندا آهيون ته واپس ڪونه کڻندا آهيون. ڪيڏي وڏي قرباني آ. ڪربلا مان اوهان اسان کي وڏا سبق پيا ملن. الله تبارڪ و تعالي اسان کي صحيح اهل بيت امامن جو غلام بنائي. جيڪي مان ٽوٽا ڦوٽا جملا ڳالهايا الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. ڪسي ڪ عيب ديک ڪر بي نقاب نه ڪر خدا بيٺا هي تو حساب نه ڪر زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ.